السلام علیکم، کیا حال ہے سائیں؟ میݙا ناں ہے اعجاز اور الیاس ولاگ۔ سائیں، اساں تساں کوں آکھݨ چاہندوں، بھائی الیاس نے ویندوں، ملاقات کریندوں، او ساکوں کیا آہدے۔ ہاں بھائی الیاس، پریشان کیوں ٻیٹھو؟ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ شکر ہے اللہ دا۔ خوش ہو، تکڑے ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ بس ٹھیک ہے، واللہ اللہ دے شکر ہے۔ بھائی اعجاز، میں پریشان اس وجہ توں ٻیٹھا ہم، کوئی منحوس آیا ہے، امب دے کتنے امب لڳے کھڑے ہن، ویسے وٹے شٹے مار، میں محنت، سال دی محنت کیتی کھڑاں، کہیں وٹے مار کوئی امب پٹ ڳیا ہے، سارے ٻوٹے اتے ݙیکھدے پئے تساں۔ ہاں، اے واقعی ٻوٹے ایویں سمجھے ݙیکھ، ایں پاسوں امب لڳے پن، اوں پاسوں کونا۔ بھائی الیاس ہے، تساں دی ڳالھ سچی ہے۔ بھائیو دوستو، اے ݙیکھدے پیو، اے سارے امب پٹ ڳئے، میں سال دی محنت کیتی ہے، میں جتھاں اے محنت کیتی ہے، ݙیکھدے پیو۔ سائیں، امب نوں توڑے ڳئے نے، جے ایندے وچ ٻوٹا کونی لڳیا پیا۔ جی ہاں، جی ہاں، کجھ اینوں توڑے ڳئے بھائی، کجھ اینوں توڑے ڳئے۔ ہاں۔ میݙا آکھݨ ایہو آ، میں مطلب کہ انہیں تہاݙا نقصان کیتے، ہاں، تساں گھر روٹی کھاوݨ ڳئے اس توں، ناشتہ وغیرہ۔ روٹی کھاوݨ ڳئے سے، ساݙا نقصان کیتا نے۔ ویسے انہیں چنڳی کائنی کیتی۔ ویسے انہیں، میں اپݨے خیال دے ڳئے تڑ روٹی کھادی ہے، 10 منٹ ریسٹ کیتا ہے۔ آکھݨ پئے ڳئے ہن، تساں کیویں ایں جا تے ٻیٹھو، کیویں کیا نہیں ہے، پہلوں مینوں پکائی کر تے ڳئے ہن تے اڄ ویلا آیا ہے، سارے ساݙے امب پٹیج ڳئے ہن۔ زیادتی کیتی ہے؟ زیادتی بھائی ٹھیک۔ ݙکھ تھیا الیاس بھائی دے امب پٹیج ڳئے ہن۔ اے ݙیہدے پیو یار، ٻوٹے خالی کتنے، کیا قسم نال ساکوں وݙا ݙکھ تھیا۔ یار، انہیں کوئی ایجھی زیادتی نہ کرݨی ہائی۔ ہݨ باغ لہہ پن، انہیں کوں آپے پتہ ہے امبیں دا کیڑا تھیندا کیا۔ اساں یار واللہ سال دی محنت کیتی سے۔ چوکھے ݙینہہ کھاوسن۔ الیاس بھائی کوں انہیں آکھیا ڳیا، جی ہاں۔ ونڄ روٹی کھا، اساں تیݙے امبیں دی کیا کریندوں رکھیداری۔ رکھیداری، جی ہاں، جی ہاں۔ میرے بھرا الیاس انہیں نے اعتبار کر گھدا، ٻیلی ایویں سمجھ پردیسی ہن۔ جی ہاں۔ پردیسی ہن، الیاس بھائی کوں کیا پتہ، الیاس بھائی جیویں جو گھر پڄے نا، واپسی آیا تاں آکھیا یار امبیں دے ݙو ٻوٹے خالی تھئے کھڑے۔ میں ایویں سمجھ ہم، تے پر میں ودا ہم سنی والے پاسے الیاس بھائی دے مہماناں دے کٹھے، انہیں جی ہاں، جی ہاں۔ الیاس بھائی میکوں آکھیا کہ انہیں دے کٹھے ونڄ پیا، انہیں کوں آندے جیل دے نال انہیں کوں ونڄ پڄائی آ، سرکاری ہسپتال دے نال، پر پتہ کونا ہا جو اساں نال واقعہ تھی ڳیا۔ سائیں ݙیکھدوں کیڑھا ساݙے واسطے بھرا سرپرائز کریندا ہے اور کیڑھا ساݙے واسطے ایویں سمجھ کریندا ہے۔ بھائی اعجاز بھائی وی سچ آکھیا ہے۔ ویسے ٹھاندی نہیں پتہ، ہک کھاوے، ݙو کھاوے، کھا گھنے، پچھ تے کھاوݨا چاہیدا ہے۔ ویسے کوئی زیادتی کرے، کہیں دا تک کائنی بݨدا۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں، ہر کہیں دا ݙیکھدے پئے ہن۔ بھائیو دوستو، ٻیا نہ اے ہݨ امرود کھڑا ہے، اے کہیں دا گاہ کھڑا ہے، میں چوری کہیں دا کپ گھناں، ہر کہیں کوں کتنا ݙکھ لڳسے۔ ساݙے امب کتنے پٹیج ڳئے ہن، ساکوں ݙکھ ضرور لڳا ہے، پر برداشت کر ڳیوں۔ ایویں اکثر لوک ڈھڳ امدن، برداشت کائنی کریندے۔ اسیݙے وچ واللہ ہمت ہے، برداشت تھی ڳئی ہے۔ یار بھائی، تساں آکھیا ڳیا ساکوں یار وݙا ݙکھ لڳ